اڱڻ ۾ راند ڪرڻ جو مزو ئي ٻيو آهي. پر توهان ڪڏهن ٻلين کي اڱڻ ۾ وڙهندو ڏٺو آهي؟ هڪ دفعي جي ڳالهه آهي، سندرپور نالي هڪ شهر هو. شهر جي هڪ گهر جي اڱڻ ۾ هڪ ڪيڪ پيو هو. هڪ ٻليء اهو ڪيڪ ٽڪر ڏٺو ۽ ان کي کائڻ لاء ڀڄندي آئي. سوچيائين. اڙي واهه! اڄ ته موج جي محفل لڳندي. نرم نرم ڪيڪ کائڻ لاء مليو آهي. پر ايتري ۾ هڪ ٻي ٻلي به اتي اچي پهتي. ميائو ميائو ڪري چوڻ لڳي. ميائو ميائو هي ڪيڪ ته منهنجو آهي، مان کائيندس. پهرين ٻليء چيو. مان هتي توکان پهرين پهتي آهيان. تون هتان هلي وڃ. اهو سڄو ڪيڪ مان کائيندس. ميائو ميائو. ٻنهي ٻلين جو ڪيڪ کائڻ تي جهڳڙو شروع ٿي ويو. ٻئي ٻليون هڪ ٻئي سان رڙيون ڪري وڙهڻ لڳيون. هنن جي پاسي ۾ هڪ باندر ويٺو هو. ٻنهي ٻلين کي وڙهندو ڏسي من ئي من ۾ ڏاڍو خوش ٿيو ۽ چيائين. پهرين توهان ٻئي هڪ ٻئي سان وڙهڻ بند ڪريو ۽ ڪيڪ مون وٽ کڻي اچو ته مان توهان کي هڪ جيترو ٿو ورهائي ڏيان. ائين چئي باندر ڪيڪ کي ٻن حصن ۾ ورهايو ۽ اهي ٻئي ٽڪر ساهميء جي ٻن پڙن ۾ وجهي تورڻ لڳو. ساهميء جو هڪ پڙ هيٺ ٿي ويو. باندر چيو. اري، لڳي ٿو هي ڪيڪ جو ٽڪر ٻئي کان ٿورو وڏو آهي. مون کي هن کي ننڍو ڪرڻ گهرجي. سو وڏي ٽڪڙي مان چڪ ڀري ننڍو ڪيائين ته ٻيو پڙ هيٺ ٿي ويو. هن دفعي پڻ ٻئي پاسا هيٺ مٿي ٿيڻ لڳا. ٻنهي کي هڪ جيترو ڪرڻ لاء هو ٽڪر ٽڪر چڪ ڀري ٻنهي ڪيڪن مان کائيندو ويو. ائين ئي ٻنهي ڪيڪ جي ٽڪرن کي هڪ جيترو ڪندي باندر سڄو ڪيڪ ئي کائي پورو ڪيو. ڪيڪ جو هي حال ڏسي ٻئي ٻليون دکي ٿي هڪ ٻئي ڏانهن نهارڻ لڳيون ۽ ڏاڍو نراس ٿي اتان هلي ويون. سو ٻارو، ٻن ڄڻن جي جهڳڙي ۾ هميشه ٽيون ڄڻو فائدو وٺي ويندو آهي. ان ڪري اسان کي پاڻ ۾ وڙهڻ نه گهرجي.